اسان جي جڳهه هتي ناهي. اسان جي جڳهه ته پرينء جي پيرن ۾ آهي. ها، اسان جي جڳهه انهن سهڻن قدمن ۾ ئي ٺهي ٿي. شل موت اچي ته به پرينء جي قدمن ۾ اچي. سڌو ڊائريڪٽ جنت ۾. السلام عليڪم سهڻل سائين. وري به السلام عليڪم. ڪا ڳالهه ناهي، ڪا ڳالهه ناهي. شرع شريعت جو ٽيون دفعو به السلام عليڪم. لفٽ ئي ڪانه ٿي ڪرائي. ادي چاچي مامي چلڪڙي ڀلا وات ۾ مڱ ٿي ڇا جو جواب ئي نٿي ڏئي. هل مان توسان ڪونه ٿي ڳالهايان غريب انسان. او چري غربت ۾ ئي مزو ٿئي. هاء هاء سڪون جي ننڊ آرام. ٻي وڏي ڳالهه ته اها پوليس جي مار به ڪانهي ها. چڱو چڱو هاڻي اهو ٻڌاء ته آيو ڇو آهين؟ ائين مڙئي سلام دعا ڪرڻ آيو آهيان. ٻيو ته پنهنجي پرينء جو مونڍ ڏسڻ آيو آهيان. سوچيم جيڪڏهن مونڍ اٿس ته پوء شادڙي ڪري ڇڏيون. هاڻي ڏس نه منهنجي چلڪڙي، ٻئي پراڻا ٿي ٿا پيا وڃون. ها ائين نه ٿئي جو صفا ماڻي وانگي پراڻا ٿي وڃون. پوء پراوا ٻار گود وٺي ۽ پاليندا رهون. ڳالهه ٻڌ موالي، مان تو جهڙي غريب ۽ مسڪين سان شادي ڇو ڪيان؟ فائدو اٿئي فائدو. موالي سان شادي ڪرڻ ۾ الاهي فائدا اٿئي. موالي مون شادي جا فائدا اهي اٿئي. پهرين ڳالهه ته گهر ۾ چور ئي ڪونه ٽپندو، ڇو جو سڄي رات مان کنگهندس، کنگهه جي ڀؤ کان چور جو پيء به گهر ڪونه ٽپندو. ۽ ٻيو وري وڏو فائدو ٻڌايانء، جنهن سان وڻئي ميل ملاقات ڪندي رهو. موالي ته نشي ۾ ڌت پيو هوندو، نه روڪيندو مانء نه ٽوڪيندو مانء. ۽ اڃا ٻيا به کوڙ سارا فائدا هوندئي. مان شادي ڪندس ته ڪنهن وڏي ماڻهوء سان. وڏي ماڻهوء سان ڪندينء؟ عقل جي انڌي، وڏو ماڻهو ته منهنجو پيء گهوٻاٽو آ، پورو 80 سال جو آ، ان سان شادي ڪندينء؟ توبهه توبهه، زاري زاري. منهنجو مطلب آهي ته مان ڪنهن امير ماڻهو سان شادي ڪندس. عمران خان سان شادي ڪندينء ڇا؟ باقي ته هن مشڪرن جي ڳوٺ ۾ ڪو امير ئي ڪانهي. بس مان ئي آهيان دل جو امير. مون سان شادي ڪجي ته واهه جو جوڙ لڳندو. هاڻي هل هتان، مٿي ۾ سور نه وجهه. وڏي ٻڌائي ڇڏي، موالي جي ڪا عزت ئي ڪانهي. وڃين ٿو يا ڪتو ڇوڙيانء؟ ها وڃان ٿو، وڃان ٿو، مائٽن کي تڪليف نه ڏي. ٿورا پڪا ٺڙڪي سارا، اڙجي ويا آهن جوان سارا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.